آدمیت لحم و شحم و پشت نیست، آدمیت جز رضای دوست نیست. آدمی را آدمیت لازم است، عود را گرب نباشد هیزباست. گرب صورت آدمی انسا بوده، احمد ابو جہل ہم ایک سابودے. ایک زمانہ صحبت با اولیاء بہتر از 100 سال طاعت بیریا. صحبت صالح ترا صالح کنات، صحبت طالح ترا طالح کنات. یا الہی مجھ سے مجھ کو دور کر، تاکہ دیکھو مجھ میں تجھ کو ایک نظر. بسلیماں داد ملک و سرواری خدمتی خاتم شد ہوا پوری. ہم سیرات مصطفیٰ گر تمامی حال او کون اتباع سنت خیر البشر غیر لازم تابو یا بی اے بسر. من احب سنت قول رسول مزدعی کا نام معی ہم گن قبول.